الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به. ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا وملجأنا ومأوانا وهادينا ومهدينا ونورنا ونور أجسادنا ونور أرواحنا ونور حياتنا ونور مماتنا ونور أولنا ونور آخرنا ونور ظاهرنا ونور باطننا ونور يميننا ونور قدامنا ونور إسلامنا ونور ربنا سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحان الذي يسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وأزواجه وبارك وسلم عليه. سلموا يا قوم بل صلوا على صدر الأمين مصطفى ما جاء إلا رحمة للعالمين. درود شريف بلند آواز. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وأزواجه وبارك وسلم عليه. دیشب شہ ہر دو سرا تشریف بردہ برسما در ذوق وصل کبریا بلغ العلا بکمالہ. حق را بچشم نازنی دیدہ شہ دنیا ودی از عرش تا ہفتم زمیں کشف الدجا بجمالہ. او شد ز نور حق عیاں پیدا ز نورش او جہاں خلقش نکوتر از بیاں حسنت جمیع خصالہ. شیدائے علوی او بجا قربان you جانو جہاں از صدق دل اے مومنا صلو علیہ وآلہ. درود شریف نبی رب العالمین. مولانا محمد وآله وأصحابه وأزواجه وبارك وسلم عليه. نہایتی واجب الاحترام علماء کرام و مشائخ عظام و برادران اسلام، پیارا مسلمان بھائرو، عزیزو، دوستو، السلام علیکم ورحمۃ اللہ۔ اوہاں پیاری جماعت جے آڏو اللہ تبارک و تعالی جل جلالہ و من والہ جے پاک کلام قرآن مجید جی آیت سگوری سورہ بنی اسرائیل جی شروعات تلاوت کئی اتھم، جنهن جي باري ۾ توهان جي خدمت ۾ مون کي چند معروضات عرض ڪرڻا آهن، جيڪي توهان ڀائرن کي غور سان ٻڌڻا آهن۔ عرض ڪرڻ کان اڳ ۾ توهان کي گذارش آهي ته سوائي دوست بزرگ گڏجي دعا فرمايو۔ الله تعاليٰ پنهنجي پياري محبوب پاڪ صاحب لولاڪ صلي الله عليه وسلم جي صدقي مون گنهگار کي حق ۽ سچ بيان ڪرڻ جي رب ڪريم توفيق نصيب فرمائي۔ ان کان بعد اها به دعا ڪيو ته مولا تعاليٰ شل توهان اسان کي حق جي ڳالهه ٻڌي ان جي مٿان عمل ڪرڻ جي به توفيق عطا فرمائي۔ پيارا دوستو، آیت کریمہ جو ترجمو ٻڌائي پوءِ مان پنهنجي موضوع تي اچان ٿو۔ سڀ کان پهريان توهان جي خدمت گرامي ۾ مان گذارش ڪندس ته ترجمي ٻڌڻ کان اڳ ۾ اوهان محبت سان تمام گهڻي تعداد ۾ آهيو۔ عاشقن جي جماعت آ۔ عاشقن کي محبت وارن کي اپيل آ ته مان توهان کي الله جو قرآن ٻڌايان، اوهان بلند آواز سان محبت سان منهنجي مٺڙي محبوب ڪريم جي مٿان درود پڙهو ته الله جو قرآن ٻڌايان توهان کي. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. مزو ناهي يار توهان جي درود مان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. الله تعاليٰ جل جلاله امن والو پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو. سبحان الذي اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. رب العالمين جل جلاله امن وارو ارشاد فرمايو، پاڪ آ اها ذات جنهن رات جي ٽائيم تي سير ڪرايو پنهنجي خاص ٻانهي کي تمام رات جي ٿورڙي حصي ۾ سير جي ابتدا يعني شروعات حرم پاڪ واري مسجد کان ٿي ۽ ان سير جي انتها اقصيٰ مسجد تائين ٿي. اها اقصيٰ مسجد جنهن جي چوڌاري رب فرمائي ٿو اسان برڪتون رکي ڇڏيون آهن. اسان سير ڇو ڪرايوسي؟ الله تعاليٰ فرمائي ٿو ان جي لاء ته اسان ان کي پنهنجي قدرت جا خاص نشان ڏيکاريون، اهو بيشڪ ٻڌندڙ به آ ته ڏسندڙ به آ. اهو آهي آيت ڪريمه جو ترجمو. اوهان سمجهي ويا هوندا، هڪ ته مهينو معراج شريف جو آ، ٻيو معنيٰ ۾ توهان سمجهي ويو جو رب چئي ٿو ته الله پاڪ آ جنهن پنهنجي بندي کي سير ڪرايو. موضوع توهان جي آڏو آ معراج النبي صلي الله عليه وسلم. منهنجا مٺڙا، اڄ مان توهان جي خدمت ۾ مختصر ڳالهيون عرض ڪندس. دعا فرمايو خدا تعالي توهان اسان سڀني جي حاضري قبول فرمائي. اوهان سمجهندا هلو سمجهڻ جي ڪوشش ڪجو. معراج منهنجي نبي ڪريم عليه الصلوة والسلام جو عظيم الشان معجزو آ. معجزو ڇا کي چئبو آ؟ معجزو ان کي چئبو آ جنهن جي آڏو انسان جو عقل، انسان جي طاقت، انسان جي فطرت، انسان جي عادت، انسان جو طريقي ڪار محتاج هجي. اهڙو ڪم جيڪو عام طرح سان عادتاً ٿيندو آ، انساني قوت ۾ آهي، ڪري سگهبو آ، انسان ڪري سگهن ٿا، ان کي معجزو نه چئبو. معجزو ان کي چئبو جو انسان جي وت کان، طاقت کان، قوت کان، سمجهه کان، عقل کان، فطرت کان، ظاهري قانونن کان جدا هجي، نرالو هجي. او منهنجا ادا! پاڻي درياهه مان وهندو آ، پاڻي نلڪي مان وهندو آ، پاڻي واٽر مان وهندو آ، پر منهنجا مٺڙا ڀاء عزيز! انسان جي وجود مان پاڻيء جا درياهه ڪونه وهندا هن. آمنه جي لال محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم جي ذات بابرڪات پنهنجي پنجن آڱرن مان پنج پاڻيء جا درياهه وهائي ڏيکاريا. ايتري قدر اهي درياهه وڙها جو منهنجي محبوب پاڪ صلي الله عليه وسلم رڳو پاڻيء جي هڪڙي گلاس جيتري مقدار ۾ هيئن پنهنجا هٿ وجهي، آڱريون وجهي. ٻاهر ڪڍي هٿ هيئن جهلي ويٺا ته انهن پنجن ئي آڱرين مان پنج نديون جاري ٿي ويون. محبوب پاڪ عليه السلام جنهن پاڻيء ۾ هٿ ٻوڙيو سو گلاس آ، پر اهو به کتو ڪونه، رڳو آڱريون پسيون، وري جو پاڻيء ڇوليون ڏنيون ته 1500 اصحاب پاڻي پي ويا، اٺن کي پياريائون، گهوڙن کي پياريائون، پنهنجا دلا مشڪون ڀريائون پر مصطفيٰ جو سمنڊ جاري هو. اهو منهنجي پياري نبي صلّي اللّٰه عليه وسلّم جي ذات بابرڪات جو معجزو آ. معجزو ان کي چئبو آ جنهن جي آڏو انسان جي طاقت عاجز هجي. ۽ اهي معجزا الله تعاليٰ پنهنجي پيارن نبين کي ڏيندو آ. ڪنهن کي ٻه، ڪنهن کي چار، ڪنهن کي اٺ، ڪنهن کي نو. عليٰ هٰذا القياس الله تعاليٰ جي ذات بابرڪات نبين کي معجزا ڏنا پر آڱر جي ڳڻڻ جيترا. 5، 8، 10، 20، 25، 40 بس. پر جنهن وقت ۾ توهان ۽ اسان جي پياري آقا، يتيمن جي يار، اڙين جي آڌار، حضرت حبيب مختار، محمد عربي اکين جي ٺار صلّي اللّٰه عليه وسلّم جو وارو آيو، الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، يا ايها الناس قد جاءڪم برهان من ربڪم. وانزلنا اليڪم نورا مبينا. رب العزت ذوالجلال والاڪرام ارشاد فرمايو، اي انسانو! ٻڌي ڇڏيو، مان پنهنجي پياري حبيب مصطفيٰ ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي ذات بابرڪات کي پيرن کان مٿي تائين، مٿي کان پيرن تائين سڄو سارو معجزو بڻائي موڪليو. ٻيا نبي معجزا کڻي آيا، ٻيا نبي معجزا وٺي آيا، ٻيا نبي معجزا ساڻ ڪري آيا، پر آمنه جي لال کي خدا خود سڄي وجود کي معجزو بڻائي موڪليو. حبيب جو وار وار معجزو، محبوب جا هٿ معجزو، محبوب جون آڱريون معجزو، حبيب جا قدم معجزو، محبوب پاڪ عليه السلام جي وات جي لعاب معجزو، حبيب جو ڳالهائڻ معجزو، محبوب جو ڄمڻ معجزو، محبوب جو ابو هجڻ معجزو، اما جو هجڻ معجزو، منهنجي حبيب ڪريم جي ذات بابرڪات جي جسم پاڪ کي الله تعاليٰ سراپا معجزو بڻائي موڪليو آ. اهي ڪروڙن جي تعداد ۾ منهنجي مصطفيٰ ڪريم جا معجزا هن، پر ان سڀني معجزن کان اهو معجزو وڏو آ جنهن جو اڄ بيان ٿو ڪيان. منهنجي حبيب جي معجزن جي حد ئي ڪانهي. ڪهڙو بيان ڪري عبدالرحيم ڪهڙو ڪندو؟ آهي ڪنهن کي طاقت؟ سڀ ته پچار پرين جي، سڀنن هوت حضور، ملڪ مڙئي منصور، ڪهي ڪهندي ڪيترا. منهنجي پياري نبي ڪريم صلي الله عليه وسلم جي ڪهڙي معجزي جو بيان ڪجي؟ منهنجا مٺڙا ڀاء، اڄ هن مهيني جي مناسبت سان مان تنهنجي آڏو محبوب پاڪ عليه السلام جي معراج وارو معجزو ٿو بيان ڪيان. انشاء الله قرآن مان ۽ حديث پاڪ مان بيان ٿيندو. منهنجي آقا صلي الله عليه وسلم جي ذات بابرڪات جو عظيم الشان معجزو معراج آ. معراج عروج مان ورتل آ. عروج چئبو آهي هيٺ کان مٿي وڃڻ. جيئن چئبو آهي يار اڄڪلهه فلاڻو عروج تي آ. اڄ فلاڻو عروج تي آ معنيٰ مٿي چوٽي ڪري ويو آ. پر ان جي چوٽيء جي حد آ، ان جو محدود زمانو آ، محدود مقام آ، محدود جاء آ، سو فٽ، 500 فٽ، 1000 فٽ، 5000 فٽ. اڄ هوائي جهاز وڃي رهيا آهن، او منهنجا ادا 33,000 گز وال جي بلنديء تي، ان کان علاوه الائي ڪيترو مٿي وڃن ٿا. پر اڃا هيٺ واهه آمنه جا لال، منهنجو حبيب جڏهن مٿي ويو آ، زمين هيٺ، ست آسمان هيٺ، بيت المعمور هيٺ، سدرة المنتهيٰ هيٺ، الله جو عرش هيٺ، مصطفيٰ جا قدم مٿي. اهڙو ڪنهن کي عروج ٿيو؟ اهڙي بلندي ڪنهن کي ملي ۽ ڪنهن کي ملندي؟ ملن کي چيو ڇو ڇتا ٿيا هو؟ اڙي ڪهڙيء ديوار سان ٽڪر ٿا هڻو؟ ڪهڙي جبل کي پٿر کي ڌڪ ٿا هڻو، مٿو ٿا هڻو؟ ڪهڙي بلندي واري ذات بابرڪات کي تڪيو ٿا، توريو ٿا، تارازي کنيو بيٺا هو. هيء به نه هو، هوء به نه هو، هيء به نه هو، هو به نه هو. اهو موضوع کڻي بڻايو ٿي نڀاڳا. ماڻهن جي دل مان محبت وارو گلاب جو گل پٽي سڪائي ڇڏيو ٿي. منهنجي محبوب پاڪ عليه السلام جو شان بيان ڪر جيڪو قرآن بيان ڪيو آ، صديق بيان ڪيو آ، فاروق بيان ڪيو آ، ذوالنورين بيان ڪيو آ، حيدر ڪرار بيان ڪيو آ، پيرن جي پير عبدالقادر جيلاني بيان ڪيو آ، قيامت تائين ولي بيان ڪندا رهندا. ڇو وير وڌو ٿي؟ ۽ ڪهڙيء ذات سان وير وڌو ٿي؟ سوچ ته سهي، لڄ ڪانه ٿي اچئي ڪلمي ڀريندي، شرم ته ٿيندو هوندس. لڄي ضرور ٿيندو هوندو ته ڀلا ناحق ڪلمو ڀريان ٿو، پر ڇا ڪيان، اڃا گهڻيون ٿڪون لڳنديون تنهنجي ڪري ڀلا ڪجهه ته ڪلمو ڀريان. مان ته چوندو هان ته نه ڀريو، رام رام ڪيو، واهه گرو وڃي ڪيو. هڪڙي پاسي ٿيو. منهنجي بي عيب نبيء جا عيب نه ڪڍو. منهنجي بي عيب نبيء کي تڪيو توريو نه، ان جون حدون نه بڻايو، جنهن جي شان جي لاء الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي، ورفعنا لڪ ذڪرڪ، او منهنجا مٺڙا محبوب محمد مصطفيٰ! تنهنجي واسطي مان رب ڪريم تنهنجو شان بلند ڪيو آهي. تنهنجي لاء. ڪنهن جي لاء؟ تنهنجي لاء. رب ٿو چئي ورفعنا لڪ، لڪ معنيٰ تنهنجي لاء. مان الله تنهنجو شان بلند ڪيو آ. مان هتي ڪرسي تي ويٺو آهيان، منهنجي قد بت آهر آئون هيترو هٿ کڻي سگهان ٿو، پر جي اڃا ڪو ڊگهو آ، ان جو هٿ اڃا مٿي ويندو. پر جي اڃا ڪو ڊگهو آ، ان جو هٿ اڃا مٿي ويندو. قد مطابق جيترو مٿي ڪري سگهندو، اوترو ڪندو. منهنجا ادا جيترو قد، طاقت، اوترو هٿ مٿي ويندو. الله تعاليٰ فرمائي ٿو، ورفعنا لڪ ذڪرڪ، اي منهنجا محبوب صلّي اللّٰه عليه وسلّم! مان الله جي ذات بابرڪات تنهنجي واسطي تنهنجي ذڪر کي بلند ڪيو آ. الله جي طاقت جي حد ڪانهي، ان طاقت آهر شان بلند ڪيو آ. پوء الله جي طاقت جي حد ناهي ته مديني واري سائين مصطفيٰ جي شان جي به حد. مان پئي نٽايو ته ستين ناڪي وارن کان نٽائي وڃان. پر نه ڇڏيائون، ٻه ٽي مهينا تنگ ڪري نيٺ تاريخ ورتائون، پر منهنجا سهڻا مزو ته ڪونه ٿا ڏيکاريو، چئو ته مصطفيٰ جي مٽ ناهي. هٿ مٿي کڻي چئو ته ناهي. مصطفيٰ جي مٽ ڪو آهي؟ هاء هاء. او منهنجا ادا! الله تعاليٰ جي ذات بابرڪات منهنجي محبوب پاڪ جي شان لاء فرمائي ٿو، ورفعنا رفعت، مان تنهنجو شان بلند ڪيو آهي. معراج ڪي شب معلوم هوا عالم ڪو تيري رفعت ڪا پتا. دنيا کي تڏهن خبر پئي جڏهن مصطفيٰ معراج تي ويو. صلوات بلند آواز سان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم. الله تعالي جي ذات حبيب جو شان ڪيترو بلند ٿيو. معراج ڪي شب معلوم هوا عالم ڪو تيري رفعت ڪا پتا هي قدمون ڪي نيچي عرش علا سبحان الله سبحان الله. اي منهنجا حبيب! تو تان قربان وڃان، تنهنجا قدم مبارڪ جڏهن الله پاڪ جي عرش کان مٿي ويا، تڏهن ڪائنات کي، جهان کي پتو پيو ته منهنجي محمد ڪريم جي بلندي ڪيتري آهي. او منهنجا پيارا دوست عزيز، الله تعاليٰ تڏهن فرمايو، سبحان الذي اسريٰ بعبده ليلا من المسجد الحرام الي المسجد الاقصيٰ پاڪ الله پاڪ جي ذات بابرڪات جنهن سير ڪرايو پنهنجي مصطفيٰ محبوب کي. اهو منهنجي حبيب جو معجزو آ. هاڻي مان توهان کي منڍ ۾ عرض ڪيو آ نه ته معجزي جو مفهوم ڪهڙو آ؟ جنهن جي آڏو انسان جي قوت، عقل، سمجهه، عاجز ٿئي. چئو ڏاڍي چئو عاجز ٿئي ۽ اها ذات وري اهو ڪم ڪري ڏيکاري. اهو آهي نبي جو معجزو. منهنجي پياري آقا صلي الله عليه وسلم خواب نه لڌو، تصور ۾ نه. ننڊ ۾ نه، جاڳندي او هنن اکين سان رب جو ديدار ڪيو. ۽ اها ڪا معمولي ڳالهه ڪانهي ادا. حضرت موسيٰ ٻڌل اٿو؟ الله جو نبي، ڪليم، جنهن کي خدا فرعون جي جهولي ۾ پيو پالي، اهو رب ڪريم جل جلاله ومن واله ماء جي جهوليء مان کسي درياهه جي حوالي ڪري فرعون جي گهر پهچائي، سڄي مصر جي ماين جو کير پيئڻ جي لاء فرعون عورتن کي گهرائي پگهارون پيو ڏي، پر موسيٰ هڪ ڏينهن جو ڄاول ڪنهن ماء جو کير قبول نه ٿو ڪري. موسيٰ عليه السلام جي ڀيڻ موجود آ، چوي ٿي، مون کي موڪل ڏيو، هڪڙي مائي سجهي ٿي. چئو ته ان کي وٺي اچان، ان جو تازو ٻار مري ويو آ، ٿي سگهي ٿو ان جو کير پيئي. الله پاڪ جي ذات بابرڪات جو شان آ. موسيٰ عليه السلام جي ڀيڻ کي فرعون ٿو چئي وڃ ان مائيء کي وٺي آ. ڀيڻ ڀڄندي ٿي اچي، او اما! او اما! او مٺڙي جيجل اما! مان ڏسي آئي آهيان، ادو موسيٰ ڪنهن جو کير نه ٿو پيئي. تنهنجو ڏس ڏنو ٿمان، مون کي يقين آ تون هل، توکي سڃاڻندو، تنهنجو کير پيئندو. الله.